وڳو هي سبي ڏيم عيد تي پائيندوس. بابا ڪونهي هينئر جڳهه ڪٿان جي ڏسڻ هي هيڏي ساري رش لڳي پئي آهي درزي واندا ئي ڪونهي رات ڏينهن هڻ هڻ ۾. ادا مهرباني ڪر. ابا ٽيم ڪونهي ٻڌايان پيو نه تو ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي. پئسا ٿو ڏيان خدا ڪرڻ ڪونه سبايان. خدا ڪرڻ ته سبائون ڪونه 11 مهينا ڏندن ۾ ڪاٺيون ٿا هڻون هڪڙو ئي مهينو اسان کي ڪمائڻ جو ملي ٿو. هر سال توکان وڳو سبايان هينئر ڪونه سبي منهنجو وڳو. تون ڄڻن جا گهڻن جا وڳا اڳي ئي پيا آهن. آئون ماڳهين بيزار ٿيو بيٺو آهيان. ماٺ ڪري هليو وڃ. ڪونه سببو، ڪونه سببو. 1800 رپيا سلائي آ خالي. هن وڏو ظالم آهين پيو. ڇا جو ظالم؟ سيويون وٺڻيون آهن، کنڊ وٺڻي آ، پيون وٺڻا آهن، مون وٽ آهن ئي 1800 رپيا. وڃ وڏو ظالم آهين پيو. خدا جو خوف اٿئي يا نه؟ مرڻو آهي نه يا نه؟ هي سوي ٻي وٺي وڃ گهر ڇڏ باقي هي ڪپڙو کڻي وڃ ڌوت ٻڌي نماز پڙھ نڪر نڪر دڪان مان نڪر. بدمعاشي آ سگا جڳهه ڪونهي نه کڻ ڪپڙو پڻي وارو کڻ کڻ. No, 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 no. خوشي ني ڪنهن جاء جا اسان جي ڪا عزت آهي اي با گهمايو گهمايو آئين ڇا پيا ڏسو ڏند ڪڍيو ائين ٿيندو آهي هن ڪم ۾ ٿيندو آهي هن جي ٻانهن لاء جي گهڻا انچ هئي. السلام عليڪم. وعليڪم السلام. استاد الائي ياد آهيان الائي نه ڪپڙا ڏئي ويو تو منهنجا. ڪڏهن؟ 2021 ۾. هين؟ ٻوڙو آهين ڇا 2021 ۾؟ ها. مون وارو شادي وارو جوڙو ڏئي ويوس. 2021 ۾ هي 24 پيو هلي 3 سال گذريا آهن اڄ آيو ائين. استاد اهو ٻوڏ اچي وئي هئي نه پوء اسان هتان هليا ويا هئاسين ڪچي مان اٿي پڪي ۾ هليا ويا هئاسين. ۽ پڪي ۾ هليا ويا پر اڃا ٻئي ڪڏهن ڇڏيائون. پڪي ۾ هيء ڪهڙي ڳالهه پيو ڪرين. معنيٰ شادي ڪونه ٿئي ته ڪپڙا ڪونه کائي نه. اتي شادي ڪئي سين پنهنجا پاڻ ۾ هئاسين فضل سان ڳالهائي تون چئين ڇا پيو. ايتري ٽيم ۾ پوء ڪپڙا کائي ڪونه. نه نه ڪونه کايم ڪونه. جلدي ڏيم بوسڪي وارو جوڙو آهي دير به ٿئي اسان کي. اي ڪٿان اهو بوسڪي وارو جوڙو بشني 3 سال گذري ويا آهن اڄ آيو آهين کڻڻ. اي ساڍا 12,000 رپيو جو جوڙو آهي فضل سان ڳالهائي ڪنهن کي پيو چوين. اي شڪل مان سڃاڻين نه ته نڪر ته نڪر ته بشني ڪنهن جا نڪر. واه چاچا تنهنجي فضيلت واه واه. صبح کان وٺي شام تي اچي منهن ۾ پيا ڏبن. مون کي ڪپڙا کپن.